بھئی مرچی ما جو استیں ہمبرگر زرگیں۔ انگا ہمبرگر شہر استگی، نی ما میتگی روگیں۔ میتگی نام پاپا؟ میتگی نام خبر نہیں۔ خبر نہیں۔ ما روگیں کئی کرا؟ خبر نہیں، نہیں، ہاں؟ قادر صاحب کرا روگیں۔ انچیں نام انت، میں دپا نہیں آیا انت نا۔ اسٹراسبرگ، برچی، جرمن تو کو مانگا منا، رستے کو تپ چڑی۔ نی مارا خبر نہیں، چی، چی نے۔ بھائی، من وتی کوشش کنگے کہ اسٹراسبرگ، ہاں، لکھ دے جا۔ یہ اسٹراس، نی، برگر لکھ دے۔ یہ اسٹرابوانی کسے، یہ بلی ڈبل ایس سے۔ ڈبل ایس سے نا؟ STRASS۔ یہ استن جرمن تو ڈبل ایس۔ مارتے بی ہے۔ اسٹراسبرگر، اسٹراس۔ اسٹراس۔ ہاں، یہ مانا منا خبر نہیں، مگر ونتا۔ بس صحیح ہے۔ ہمیں چی بات ہے نا۔ بھائی، ما ہمبرگ اتکگیں۔ بلوچ صاحب جو استے مارا نی کہانیاں گوشی ہمبرگے۔ جی ہاں، جی ہاں۔ بلوچ صاحب، اوور ٹو you. یہ کہ استے سیکنڈ لارجسٹ سٹی ہے، ہاں، ہاں۔ جرمنی، ہمبرگ شریف۔ ہاں۔ ادا کہ استے سینٹرل اسٹیشن ما اوشتاتگیں نی۔ جی ہاں۔ جی دو دروازے ہیں۔ اچھا۔ یک دروازے کہ استے بورجوا پارٹی ہے کہ ہاں، ہاں۔ دومی دروازہ کہ استے آپ روتال بیانی۔ اچھا۔ یہ ما ادا کہ استے غریبانی علاقہ ہیں، گیٹ وے۔ اچھا۔ سٹائن ڈام۔ آنم سیٹانی؟ آنم مگا سیٹانی علاقہ ہیں۔ گڑا بریں۔ شمارا ما استے غریبانی علاقہ۔ کولے مردمانی بریں غریب۔ اور سارے غریبانی علاقہ پیدا رہے، پتہ شمارا پتہ سیرے مردمانی۔ بس صحیح ہے سر۔ برے گڈ، برے۔ Over to you. یہ بھی بالاچ بھی اتکا۔ اس نے اچانک میں سرا بالاچ چاپا جا میں سرا ما گرگ بیتے بولے۔ بالاچ؟ بابا، دگہ چیزے خیریت ہیں؟ ہاں، دگہ خیریت ہیں۔ ایشیں کاٹورا چی جو ہستے ہیں، گٹک وغیرہ اتکگا، لیمبو بھی بنی آلا۔ اے ہمودے گندگا گڈا پیگا نی بارے کوئی اچھے اتکگا۔ باقی فروٹانی مارکیٹا ما اتکگیں۔ بوٹا چا ملیر۔ اے ملیر ہے پکا؟ بالکل رنگا بھی جنگا گندے۔ اے جام نہیں بولو صاحب، ملیر ہے جام۔ جام بہت مشکل ہے۔ بھائی قادر صاحب، جو ہستے مارا مرچی ایران شہر ترینگے۔ پرچا کہ ادا ایران ہے۔ جی۔ پدا گوشگ لوٹا کہ یورپ ءِ مستریں افغانیانی کالونی کہ استے ہمبرگ شریف ہے۔ اچھا۔ درستاں چہ گیشتر یورپ توکا افغانی ادا نشتگاں۔ پشتو، دری و ہما ہندو یا ہما وانیا یا ہما گور کہ استے افغانستان ءِ حالات کہ خراب بیتگاں، آ ہم اتکگاں ہمدا نشتگاں۔ اے شہر کہ منی روگ ءِ دیما یک دکانے ءَ، دوستانہ نام نی، دگہ بھی سہ چار دکان استا۔ جی ہو۔ اے اصلا کہ استے افغانستان ءَ چہ فرار بیتگیں گورانی دکان ءَ۔ اور آئی ندارگ ہم شما گندے۔ پیش دار۔ مطلب آئی چی الگ ہے؟ چی ہے؟ مطلب آئی کافی چیز ہے سر، میں کاؤنٹر؟ کاؤنٹر۔ ہاں۔ کاؤنٹر اچو تیز الگ ہے، یہ مطلب روچے جو استے لکھ روپی جائے گا نشتہ لکھ ایرو۔ اچھا۔ اچو ہی تیز الگ ہے کاؤنٹر۔ برے بھائی چار نہیں مچ۔ اچھا، اشیں سر۔ نہ، نہ، تو سر، تو یہ جاگہ بارے کے تو زانے نا۔ یہ دکان کہ استے دوستان پارٹ ٹائم دکان ہے۔ اور یہ دکان کہ استے شپے 1 بج تک پچے۔ ابے۔ مین دکان کہ استے شپے 9 بجے بند بھی، صبح 9 بجے پچے۔ اچھا۔ ادے میں۔ میں شمارا ملنا ہے بھی بنا۔ بھائی، یہ سجیں جو پاکستان ہے یا انڈیا سامان شمارا جستے ہمبرگ افریقن آئٹم بھی باز۔ انگوچا اے ڈریس سیرے بھی طرح ملی ہوئے، 320 یورو ہے۔ بانور کشکنی۔ ابے سر، کجام یاد پیدا کی سر، یہ ہاشمی۔ ہاشمی سرما۔ ہاشمی سرما۔ اچھا، بانور دریسا گوں ہور پتہ سالونکانی کلا بھی کلا بھی داستنتے۔ ہاں، بلے ڈولانی، سالونک دوئیں ہم نے۔ ڈولانی توار بلے چہ دیرا وش۔ ہمالیان سجیں جو ہستیں۔ کیسے ہو، ٹھیک ہو؟ اے سجیں چیز شمارا تیل، واٹیکا تیل وغیرہ ادا ملنتے۔ یا دستے منگلی بھی است سر؟ سر بلے دست دانے۔ ہاں، یہ دست دانے انتے۔ دست دانے ہاں سر۔ یہ بھی بلائیں مسئلہ ہے وہ۔ یہ پاکستانی امب انت۔ 8 یورو لگتگا، من شمارا گپے بوشاں سر۔ اے امب شمے 8 لگتا نا۔ میں کرا 23 لگتا۔ او، میں مہنگے ہیں۔ گران تریں۔ 23 ڈالر۔ کینیڈین ڈالر۔ پدا بھی مہنگے ہیں سر۔ او، پدا بھی گران ہیں۔ اے زیادہ۔ قرضدارو ایر ہیں۔ اے وہ میں مسیتا ایر نہ، وہ تو پاکستان ہے۔ کاریلو ہے۔ کاریلو بلکہ بعض وقت سنگتاں نئیتگاں۔ نی کہ استے امباں افریقہ چہ اتکیں موزاں۔ بلے سر، ایشی سبزی بنے، ایشی سبزی تو کاؤنٹ کنا۔ کاؤنٹ کرنتے۔ الائچیاں، اوہو، تلسی، باز گران ہے یار ادا۔ 5.5 یورو ہے سر۔ یہ سامان دا چست کتگ انت نا؟ پہلا یہ تلسی، تلسی 5.5 یورو ہے۔ پنچ و نیم، او، یہ ٹرانسپورٹیشن چارجز ودتا، بلے ما دیر ہیں سر۔ ما دیر ایں، مئے کرا ٹرانسپورٹ بلے بنگل بھی سستے ہیں آدا۔ بیت کا آدا 3.5، 4، 5 انچو۔ نیشانے آئی تھے نا، ہر چیز اتنا۔ تی مردم کو جاتے کینیڈا ہے نا گرگا۔ اے جاگہ کہ شما گندگے تا، اے کسے ہنزا پلٹس ایں، یک زمانگی ءَ کسے اے سینٹر بیتا ہمبورگ شریف ایں۔ جی ہو۔ او ادا کسے دنیا جہان ءِ ٹورسٹ اتکگ، ولے مرچی باندا گندگا ادا کسے موالیاں گیرا کتا۔ گیرا کتا۔ موالیاں وتی جستے۔ پمشکا اے جاگہ باز زیادہ لائک رکھنتے۔ قدم گاڑ لیے۔ قدم گاڑ لیے۔ ہمبورگ سینٹرل اسٹیشن، مطلب ٹرین اسٹیشن ایں۔ سک مزن ایں ماشاءاللہ۔ ادا او۔ بلے ادا تو کائے تو چوش پورا ایئرپورٹ آتکی ہے سر۔ ابھی جو استیں ٹکٹ بہا بیگ انت میچانی، من رواں جست پرسے کناں کہ ٹکٹ میکٹ استیں نا۔ Germany and Portugal? Yeah. No. Housefull? Yes. No, no. For the EM game. Yeah, yeah. ابھی ما دیما روگ نا، ما شمارا جستیں یورو کپا بھی پیش داراں۔ چونکہ ہمبورگ ءَ یورو کپ ءِ جو استیں میچز است انت، تو پمشکا ادا ہر جاگہ ءَ آئی ءِ چرچا باز انت، انفارمیشن ڈیسک بنائینتگے او آئی ءِ جاگہ بنائینتگ انت، یک مزنیں ٹرافی ایر کتگے یورو کپ ءِ، اور آئی سرا ہمبورگ لکھتا۔ اے ٹرافی ایں۔ بھائی شما آدا گندگے تا، ادا ایلیکس یک ریسٹورنٹ ہے جو کہ پپا ہمودا ہیڈ شیف نا۔ اور سر آنے ما؟ آ پشتا جو ٹاور ایں، آ پدا فینزیا ٹاور ایں نا، ہمبورگ شریف ءِ۔ درستیں نیٹ ورک پدا ہمشی توکا، ادا کسے شما گندگے پوار ایں۔ جی ہو۔ آنے وہ چٹو ٹرین روگے۔ بالکل۔ اچھا، ادے یک خاصیت ہستے کہ اے کور ءِ نام ایں السٹا۔ السٹا۔ اے کہ انگو چہ پیداگ ایں، کور ءِ آ نیمگا گوشنتے اوسن السٹا، بزاں کہ ڈنی السٹا، ہاؤ۔ کہ ہمدا چہ ٹرین گوزگا، جی ہو۔ اے استے بنن السٹا ایں۔ مطلب توکی بزاں کہ بنن السٹا، بزاں کہ مکسکانی السٹا۔ اچھا۔ ما بینگے مکسک۔ اوہو، اوکے۔ نی اے نیما کہ ما رہے وڑے سٹی ہال کہتے ہیں ہمبورگ شریف ءِ۔ City hall. ہاں، ادا ایپل ءِ دکان ایں۔ جی ہو۔ نی مارا سٹی ہال نیمگا ہمبورگ ءِ۔ ہاں، سٹی ہال۔ مئے گما جسے ہمراہ داری بکنتا۔ بھائی، ما اتکیں ہمبورگ شریف ءِ سٹی ہال، سر؟ شادی ہال۔ شادی ہال۔ شادی ہال ایں۔ سر، اے جاگہ شی چی ایں نا، میونسپلٹی؟ اچھا، ما شمارا یک دگہ چیزے گوشگ لوٹاں کہ اے کستیں درستاں چہ کوانتریں بلڈنگ چہ یکے جرمنی شریف ایں۔ کوانتریں بلڈنگ انت تو شماریں۔ شماریں۔ اچھا۔ دومی میان استمانی جنگا اے بلڈنگ کستیں سرجمی ءَ ستکا بیتا۔ پوری ءَ؟ او پدا ایشی ءَ رند کستیں اے اسٹرکچر پدا ہما رنگا جوڑ داتگ۔ یکی اے، جی۔ دومی کستیں ڈریسڈن ءِ فراؤن کرشے بزاں کہ جنیں آدمانی چرچ۔ اچھا۔ آ پدا کستیں ہما رنگا اڈ داتگ۔ اڈ داتگ پورا۔ تقریباً جرمنی ءِ کوانیں بلڈنگز کستیں ہما رنگا پدا جوڑ داتگ۔ واہ، واہ۔ سٹی ہال ایں، ہمبورگ شریف ایں۔ ایشی بھی کئیوں بمب لگے تا۔ کئیوں بمب لگے تا۔ بمب لگے تا اس طرح۔ بھائی قادر صاحب مارا گوشیں گے دے باری گا۔ ادے ایس پی ڈی، چونکہ آ وقت ایس پی ڈی ءَ ادا کسے ون کتا۔ مطلب اے ہما پولیٹیکل پارٹیز آنی فوٹو آں مردمانی۔ ادے کستے جو برگومائسٹر بزاں کہ گورنر ایں، آئی نام ایں پیٹر چنچر۔ چنچر۔ پیٹر چنچر نام نہیں، پیٹر چنچر۔ چنچر وتی صاحب۔ جوانیں مردمے کدی کدی ترا ملی، انچو تو شک نارمل مردمے، آئی کرا کوئی اپوائنٹمنٹ زیرگ ضرورت نہیں۔ اچھا کہ پاکستان ایں نا۔ ہاں۔ اچھا، ابھی حجی لسٹ۔ قادر صاحب، اوکے، دیما سش ما لانچ پیش دارانی، لانچ جستے ادائے نا۔ ہمیشی سر؟ جی ہاں، جی ہاں۔ یہ کستے انگت اوشتاتا، یہ جنگی بیڑا ایں۔ ہاؤ۔ بلے ایشی ہمیں سیم کاپی کسے میوزیم ایں کہ اسے ایلب دریا کرا اوشتاتا، موقع ہے۔ گندی نہیں سر۔ اچھا بھائی، ما ادا چے جو استیں درکائیں نا، پدا دومی نیمگا چے، مطلب پشتے گلیا چے، پدا سٹی ءِ دگہ نیمگا جو استیں کمو ایکسپلور کنگا رہیں۔ اے بالاچ انگو بیا، انگو بیا۔ ترا جست کنے نی۔ من ترا جستے کناں۔ اے توکا بلے چرچے بیتا، بلے چی بیتا اے؟ اے سٹی ٹاؤن ہال ایں۔ اچھا، آئی گوشتو۔ آؤ۔ انچا مطلب دگہ چیزے جست کناں، ہمائی بگوش۔ آؤ۔ اے بچے چیک کا جاگہ داتگے؟ جاگہ چی داتگے؟ آؤ۔ فوٹو کشگ واسطہ۔ اڑے انا دمبر، دمبر تک اتکگاں تو کافی ورگا۔ آؤ، آؤ۔ آؤ، اے نا، تو مفتا جرمنی نشتگے، تو چی کنگے دا؟ نا۔ ہمبورگ شریف ءِ دگہ یک خاصیت است، چو ہر شہر ءَ کہ استیں دومی میان استمانی جنگ ءَ یا سیکنڈ ورلڈ وار ءَ رند کہ استیں بازیں چیزے ڈسٹرائے کنگ بیتگ ءَ، تباہ کنگ بیتگ ءَ۔ اے بھی کہ استیں ہمبورگ شریف ءِ ڈوم ایں کہ ستکا تباہ بیتا، بلے ہما رنگ ءَ یل داتگے کہ مردم ایشی ءَ بگندا و وتی گوست ءَ یات بکناں کہ ما چون جنگ بیتگیں۔ ہما وڑ۔ بلے ایشی توکا کوئی چینجنگ نیارتگے، ہما وڑ پرشتا، ہما وڑے نا۔ ایشی توکا بلے یک فرق آرتے، ایشی توکا لفٹ جنے تاکہ مردم برزا برزا وزٹ بکناں و پدا بیاں۔ بلے ہما رنگ ءَ اور ٹورسٹانی واسطہ شما بچارتی۔ بھائی، اے ہمے ڈومے چیرا ما اوشتاتگیں، بلے لفٹ بارتے برزا، چونکہ مارا برزا روگی نہیں، ما ڈنا چہ چارگی ہیں، توکا چی کنی؟ نی سر، ما کجام نیمگا رہے؟ نی ما رہے ہمبورگ شریف ءِ کانسرٹ ہال نیمگا۔ کانسرٹ ہال نیمگا۔ شی چنگا ما پیمے یار۔ پرشتہ ہیں گوچے ہما دھماکہ بم گوچے ستکا سسیا بیتا۔ باقی یار جنگ باز خرابیں چیزے۔ بھائی، اے برج شما گندگے، شی نام ہے گاندھی برج۔ باقی اے جو ہستیں جرمنی ہے۔ بالاچ جو ہستیں، بالاچ گو بیا، بالاچ گو بیا۔ بالاچ، بالاچ، بالاچ تو ترا پدا ما گراں۔ تو نہ بگوش، اے برج نام بگوش۔ جی۔ اور تو اشی بارے چیزے بگوش۔ اے برج نام ہے گاندھی برج۔ کجام گاندھی؟ گاندھی انڈیا ہے۔ اچھا، انڈیا والا۔ نام سر ایر کتگی۔ آؤ۔ آؤ۔ اے بلڈنگ نام ہے ایلب فیل ہارمونی۔ شی توکا کانسرٹ وغیرہ باز میں باز کئے گوں وتی بینجو مینجو۔ بینجو، ہاں، ہمیشہ گوں، ہاں۔ اور ناکو دوشنبے بھی ہمدات کا؟ ناکو دوشنبے بھی ہمدات کا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دات کا، ہاں۔ آؤ۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ما واسطہ کوئی نہ تاج ہیں۔ ڈیٹیل سر گوشتا۔ شمارا دیت کنتا کہ بورڈ بھی لگتا، ما دروگ بندے مردم نہیں۔ اچھا، مہاتما گاندھی برک، برک؟ برک ہے۔ برک ہے، برک ہے۔ ما جرمن مطلب برج۔ برج۔ برج نام۔ پل برج۔ پل برج۔ قائد اعظم گڑا نام کجا کہ؟ قائد اعظم۔ سر، قائد اعظم برج، برج کجا گڑا؟ کادو اجام برج کہ استے، ادھر نے اور آئی جاگہ بھی نہ دیے ما۔ ہاں بھائی، یہ ٹکٹ نا شمے، یہ فری ٹکٹ نا، یہ ما ٹیکس بنے گا۔ ما بالا صحیح ہے با۔ بالاچ کجا رہو گے؟ ما رہو گے پلازہ ہے، برزا چکر رگا۔ چکر رگا؟ آؤ، چکر رگا۔ بنے گڑا۔ برزا چے گانڈی ہے، آپ ظاہر بھی۔ بنے آپ چاہ رہے ہیں۔ ہاں، نہیں تو گو، ہاں۔ بھائی، اے جو استیں ہمبرگ سٹی ءِ برزے ویو ایں، باز وشیں ویو یار۔ پورٹ ایں نیمگا ہمبرگ پورٹ اور اے نیمگا سٹی پورا۔ باز وشیں ندارگے۔ وتی موبائل ءَ داراں کہ جالا مکپی، پرچہ کہ جالا موبائل کپت، یکے تو پرشگے چانس باز انت، پدا اگا کمو آنے ما بیتے گڑا آپ تو کشتگا۔ باز وشیں۔ شمارا یک مردمے پیدار۔ اچانک اتکا بھئی، اچانک اتکا۔ ہمینچو دیر رو۔ برابر، برابر۔ ارے۔